أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم السلام عليكم ورحمة الله وبركاته علم اضافے کی دعا ربی زدنی علما ترجمہ اے میرا میرے علم اضافہ فرما تقریر نمبر ایک حروف مفردات مفردات کسے کہتے ہیں الف سے لے کر یا تا حروف کو مفردات کہتے ہیں اور الگ الگ حروف کو مفرد غین غین فا قاف کاف لام میم نون واو ہا حمزہ یا یا اب ہم شروع سے پڑھیں گے الف با تا ثا جیم حا خا دال ذال را زا سین شین صاد ضاد طا ظا عین غین فا قاف كاف لام ميم نون واو ها همزة يا يا اپنا خیال رکھیے گا اوکے اللہ حافظ